بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك. ما شاء الله. बैठिए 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 तशरीफ रखिए बैठिए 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 चीदली या कौम. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت. इत्मीनान से बैठकर जज़ाकल्लाह. आप बैठिएगा, इंशाअल्लाह बहुत मजा आएगा. आप बैठिएगा, कौन पाक के अदब के खिलाफ है. وإذا الكواكب انتثرت. माशाअल्लाह. अल्लाह अल्लाह अल्लाह. وإذا البحار فجرت. وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. الله ما شاء الله. الله الله. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك. बैठिए बैठिए बैठिए. आप बैठ के सुनिएगा, बैठ कर يا أيها الإنسان اجلسوا. يا
زيدت زيدت أجمل دعاء. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك